Bismillahirrahmanirrahim. Babu ma ja'a fi laylatil qadr. Haddasana Harun ibn Ishaq al-Hamdani, qala haddasana Abdu ibn Sulayman, an Hisham ibn Urwa, an Abihi, an Aisha radiyallahu anha. Qalat, kana Rasulullah sallallahu alayhi wa sallam yujawiru fil ashr al-awakhir min Ramadan wa yaqulu taharraw laylatil qadr fil ashr al-awakhir min Ramadan. Bismillahirrahmanirrahim. Şeyh Kürşat Tirmizi rahimehullah Kitab-ı Siyam-ı Sıdran'ın bab ma ca'a fi laylatil kadr. Ya şam laylatil kadr kız barasınız. Çünkü zan laylatil kadr şey. Ta iş kuşan yiyor ki Kur'an-ı talik bayan. İnna anzalnahu fi laylatil kadr. Yüz zan Kur'an es nazil kuryas kuryas laylatil kadr siyandır. Та пат чунки Аллах таламан амич тени кобити исеми фазлти юзани лайлатул кадр че амич фазира лайлатул кадр хайру мин алф шахр яни иш сасу рато хатика бетр яра да эн пат чунки атм дали гун Аллах нити таназзалу ал малаикату вар рух фиха би изни раббихим мин кулли амр васанч малаика бе джибрил мин аласна та прат ка яни фасла я ко иш яни атм дали ки айте пар куран сум сура духан сум сте inna anzalnahu fi laylati mubaraka ya sukurish kis barakat razmus kya quran nazil tatya awan fiha yufra kullu amrin hakim atmas shiman tay karna hara mazbut first ta chuki ishu chana sene at em shan ch bulan ch laylatul qadr shi ta ish laylatul qadr shi chuki ish pata khuda awan shahr ramadan alladhi unzila fihi al quran ta ene ramzan ko ya chat mus quran nazil karna murad kya ch shuru go nazil gas murad kya ch شروع گو نازل گسن یعنی رمضان سے اندر تو ہچ لائلت القدر اچ رمضان سے اندر تو گو وشام چھ اس رات چھ مگر اخ رات سے متعلق کیا چھ کہ رات یعنی اخ کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشان دی ایت پٹ کی اس نس تے اخری عشرس مز رمضان کس اخری عشرس مز تے فرمو پات یعنی اخری تہن من رات اندر تے فرمو چھ نس تے ان مز تا رات اندر تا احادیث مختلف ات آمد تے یات اندر تراش فکر کی چھ یمو صاحب یعنی احادیث سن پٹ نظر تراوان چھ اچھ طرح فکر کی یاس اصلی منتقل گسان یعنی اشن ہر وری ضروری کی یہ روز ایک سی کیا روز اندر بس اگر اک وری ستو آئشن ضروری بیک وری روز گائز تو چھ پاس کون تیت منٹ تائی ون مومنٹ پر بخاری سن درام چھ میں ونا تے بخاری حدیث ز سا ستو نمبر حدیث یس میں پات کون اون تا ات اندر وچھ اس کی ام سات اس اک وہی می لیلۃ القدر تو گو کون جائے ات پٹ انشاءاللہ برو کھو چھو تو اگر یہ اکوہ میں اتن آئے پت کن جائے فرمو رسول سنو تریو کن جائے فرمو ستو کو اس نے مختلف آئے کن جائے فرمو آخری را رمضان کو اس نے ام آئے تو کن جائے آئے چی یعنی اکوہ اتھے پر تریو پنس ستو اتھے پر کنتر یعنی اس مختلف آمد چی تو مگر میں ان کے آخ مندر شو یہ ہے سارے خود راجہ یہ ہے کہ چھانن آخری عشرس اندر اور آخری عشرس اندر تیت کیا تاک رسن اندر تو یہ چونکہ یوزن وچھان چھ اس کی سری ام احادیث یعنی امن مز غور کر تاران چھ فکر کی اس منتقل گسان اس نے اکی رات روزان اس نے اکی رات روزان کی اور بے چھ ہوتی کہ اس میں تے پات کون تی ہون یعنی اس گوئی کی پنس پنس کھتا شی پن پن نے اعتبار اگر چھ اکی رات چھ مگر پن پن اس کھتا شی اگے پن پن نے اعتبار مثلا اس چھ کہ ام اعتبار چھ اس کی ان صاحب یہ نے ان صاحب زون تندر نے تندر کے حساب میں کون جائے شی بدلانی مثلا کون صاحب چھ کون جائے اساں اکی جائے پنس ہم رات بیک جائز بیک ساتھ یعنی بیک دو پنس ہم راہ کوئی چھ من پنے خط کے اعتبار دی اللہ تعالی من یہ کیا یہ مزور برابر یہ ساتھ یہ اصل لیلۃ القدر چھ تو ات تکاج درس چھ یعنی تمو من یم زن اس کو متشابہت اندر وسن اگر اک انسان اتھ سین وہ خود کیا گژھ تے یت کیا گژھ تو اس کا مطلب کہ انسان اس پہ سوچن کہ اللہ تعالی گژھ می دن کیا درس یہ ساتھ لیلۃ القدر اندر فضیلت چھ تو یہ کو اللہ تعالی یعنی ایم اس کیا نصیب کر اصل چھ جی تو یت اندر وشان چھ پٹ چھ اون قران اس کو نازل ات یعنی ات رمضان سندر تو حقیقت چھی کتاب رات تک رمضان سندر میں انجیل تک ایت اندر میں زبور تک ایت اندر میں ایتھے پر صحف ابراہیم تم تک ایت اندر میں یہ مش معلوم چھ سچ تران فکر ایت پٹ کے سلسلۃ الاحادیث صحیح اندر حدیث سلسلۃ الاحادیث صحیحہ اف اندر شنا علامہ البانی رحمۃ اللہ حدیث 1565 نمبر حدیث 1565 نمبر حدیث اتندر فرمو انزلت صحف ابراهيم تا نزل سا آي كرن ابراهيم علیہ السلام صحيف اول ليله من رمضان يعني گڈنی چی رات اس کیمچ رمضان
وَاُنْزِلَتِ التَّوْرَاتُ تَوْرَاتُ سَعَيْ نَزِلْ كَرْنَ لِسِتِّنْ مَزَيْنَ مِنْ رَمَزَانِ شَتُوَ اِسْ گُزْرَامُ كِمِكْ رَمْزَانِ وَاُنْزِلَ الْإِنْجِيلُ انجیل آئے نازل کرنے لِسَلَاسِ عَشَرَ لَيْلَةً خَلَتْ مِنْ رَمَزَانِ تو آس تروح رَوَتْ گُزْرَامُ كِمْ چِ رَمْزَانِ چِ وَاُنْزِلَ الزَّبُور تو زَبُور حسا آئے کرنے نازل لِسَمَانِ عَشَرَ خَلَتْ مِنْ رَمَزَانِ اَرْدَهَ اِسْ گُزْرَامُ اَرْدَهَ دُوح كِمِكْ رَمْزَانِ اِتھے پیٹھ وَاُنْزِلَ الْقُرْآنُ قُرْآنَ سَا نَازِلْ كَرْنَ لِأَرْبَعِن وَعِشْرِينَ خَلَتْ مِنْ رَمَضَان ژُوُہ اوس گُزریمُت ژٕ پَتھ کُن تٔمۍ مطلب کیٛاہ گوٚو پٕنٛژٕ ہِم شَبٕز گوٚو یعنی اَتہِ چھِ تَران فِکرِ رسول یِہوٚے کہِ یعنی یِم سٲری گٔمٕتۍ چھِ اَتھ نٲزِل کٕمَن رَمضانسٕے اَنٛدَر تہٕ ییٚتٮ۪ن چھُ چوٗنٛکہِ قُرآن تہِ گوٚو أتھۍ اَنٛدَر نٲزِل تٔمِس چھِ اَسہِ صاف سَرحد یعنی قُرآنَس اَنٛدَر چھِ تَران فِکرِ صاف تہٕ بیٚیہِ حدیٖثَن اَنٛدَر تَران چھِ فِکرِ صاف تہٕ اَتھ رٲژ مُتعلِق کیٛاہ فرمو ییٚتٮ۪ن چھِ وٕچھان أسۍ تہٕ بیٚیہِ یُس یہِ راتھ یُس یہِ اللہ تعالیٰ ہَن تھٲو یعنی یہِ تھٲو اللہ تعالیٰ ہَن مُبہم یعنی نَتہٕ ہیٚکہِ ہے اللہ تعالیٰ أمِس نِشاندی سیٚودُے تہِ کٔرِتھ مگر یُس مُبہم آیہِ تھاونہٕ اَتھ چھِ غالب باسان حکمت یِہوٚے سُہ گوٚو یہِ کہِ چوٗنٛکہِ یِم زَن بَندٕ چھِ یِم کَرَن زیادٕ زیادٕ محنت یِم کَرَن زیادٕ زیادٕ عبادت یِمَن رٲژَن اَنٛدَر تہٕ اَمہِ سۭتۍ گژھِ یِمَن یعنی نَتہٕ چھِ اگر اَکٕے راتھ یی وَننہٕ یِم کَرَن صرف اَکے رٲژ ہٕنٛدۍ أکِس تَمہِ ساتہٕ زیادٕ زیادٕ عبادت کَرَن اَمہِ رٲژ ہٕنٛز نَتہٕ فرمایا رسوٗلَس مےٚ پٮ۪ٹھ پَتھ کُن تہِ حدیٖثَس منٛز بُخارِ کِس کہِ رسوٗل فرمو کہِ أکِس جایہِ فرمووُکھ أکِس جایہِ چھِ حدیٖث آمُت فرمووُکھ کہِ مےٚ ہَسا آیہِ کیٛاہ اُنسی تۄہہِ مےٚ آیہِ مٔشراو کُنہِ جایہِ فرمووُکھ یعنی مُسلمانَن دۄیو نَفرو لٲج لَڑٲے تہٕ گٔے مُشِتھ یہِ تہٕ پَتہٕ ووٚنُکھ یعنی تَمِچ علامت یِتھَے پٲٹھۍ کُنہِ جایہِ گوٚو یہِ چیٖز کہِ فرمووُکھ بہٕ ہَسا کوٚرمَس عیالَن پَنٕنۍ کِنۍ تانۍ ہُشار یعنی عیالَن منٛز تہٕ مےٚ ہَسا آیہِ مٔشراونہٕ حدیٖثَن منٛز چھِ آمٕتۍ صحیح حدیٖثَس منٛز یِم چیٖز آمٕتۍ گوٚو دَرَصل یہِ اوس اللہ تعالیٰ سُنٛدُے منشی کہِ یہِ اوس یعنی یہِ تھوٚو اللہ تعالیٰ ہَن کیٛاہ یعنی خُفی یہِ معاملہٕ تاکہِ یِم اِنسان چھِ یِم کَرَن اَتھ ٲخری عشرَس اَنٛدَر یِمَن طاق رٕژَن اَنٛدَر کَرَن یِم محنت زیادٕ گوٚو یہِ چھِ فٲیدٕ بَننہٕ ہِنٛدۍ خٲطرٕ اور بیٚیہِ چھُ مُمکِن یعنی اگر اکھ اِنسان یعنی أمِس آسہِ أمِس اگر معموٗلی کہالت گٔیے اَتھ رٲژ اَنٛدَر تہٕ ییٚمہِ ساتہٕ اگر اَسہِ بِلکُل یعنی کٔرِتھ کیٛاہ یعنی ؤنِتھ مُتعین کٔرِتھ تہٕ مُمکِن اگر أسۍ معموٗلی کہالت گٔیے دَپے ہے ہے مےٚ گوٚو اَفسوٗس گژھٮ۪س مگر چوٗنٛکہِ چوٗنٛکہِ وٕچھان کہِ أمِس چھِ چوٗنٛکہِ موقعے موقعہٕ چھِ بعد واریاہ کَران اور اللہ تعالیٰ ہَس نِش چھُنہٕ یہِ دوٗر کیٚنٛہہ کہِ سُہ دِی أمِس اللہ اللہ تعالیٰ یُس زَن اَتھ یہِ اَتھ رٲژ سٕنٛز یہِ فضیٖلت چھِ أمِس کَرِ نصیٖب اَتھ اَنٛدَر چھِ اَنان ابوٗ سید ترمذی رحمہ اللہ حدیٖث اَن عایشہ یہِ چھِ عایشہ صدیٖقہ رضی اللہ عنہا رِوایت کَران قالت دَپان کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجاور فی العشر الاواخر من رمضان کہِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٲسۍ مُجاورت کَران مُجاورت مُراد کیٛاہ چھِ یعنی ٲسۍ روزان کَتھ اعتکافَس تہٕ ٲسۍ روزان فی العشر الاواخر من رمضان یُس ٲخری عشر اوس آسان تَمیُک رمضان یہِ وٕچھ اَسہِ پَتہٕ کُن اعتکافَس منٛز تہِ ویقولو بیٚیہِ ہَسا ٲسۍ فرماوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحرَو لیلت القدرِ ژھٲنٛڈِو سا تُہۍ کیٛاہ لیلت القدر فی العشر الاواخر من رمضان رمضانَس منٛز ٲخری عشرَس منٛز یعنی ٲخری دَہَن دۄہَن منٛز یِمَن دَہَن رٲژَن منٛز ژھٲنٛڈِو سُہ تُہۍ تہٕ پَتھ کُن یُس مےٚ تۄہہِ ووٚن بُخاریُک یِہوٚے 2007 نَمبر حدیٖث اَتھ منٛز ووٚن مےٚ کہِ رسول اللہ سُنٛد فرمو یِتہِ فرمووُکھ کہِ فل تَمِسو حافِ الشر الواخِر وَل تَمِسو حافی کُلہِ وِترِ تُہۍ ژھٲنٛڈِو سا یہِ بیٚیہِ کَتھ ہر طاق رٲژ اَنٛدَر گوٚو اَتہِ گٔے یعنی خصوٗصیت یہِ کہِ اَکھ گوٚو ٲخری عشر بیٚیہِ ٲخری عشرَس اَنٛدَر تہِ کیٛاہ ووٚنُکھ یعنی یِم زَن طاق رٲژ چھِ حدثنا واصل بن عبد العالى الكوفي قال حدثنا ابو بكر بن عياش عن عاصم عن زر قال قلت لابي بن كعب رضي الله انا علمت ابا المنذر انها ليله 27 قال بلى اخبرنا رسول الله صلى الله عليه وسلم انها ليله صبيحتها تطلع الشمس ليس لها شعاع فعددنا وحفظنا والله لقد علم ابن مسعود رضي الله انها في رمضان وانها ليله 27 ولكن كره ان يخبركم فتتكلوا فان بروكي حديث شو اش ات رات متعلق شي چامت حديث سلسله الاحاديث الصحيحه سندر سلسلة الأحاديث الصحيحة أتندر شيء زدو شيء بمعنى نمبر حديث أجد فرمو رسول الله صلى الله عليه وسلم إن الملائكة تلك الليلة إن الملائكة أخرجت أندر آسان شيء في الأرض زمين أندر أكثر من عدد الحصى يمزن آسان شيء مكنفة يمن هندي تعداد خود زيادة آسان شيء ملائكة زمين أندر يعني أتون شو مارا يكين هيكي كتا ملائكة شيء آسان زمين پرت امدو أم پتش أبو يسو ترمزي رحمه الله حديث أنا یہِ چھِ انزِر یہِ چھِ زِر رحمہ اللہ کالا دَپان قوتُ اللہِ اُبے ابن کعب مےٚ ہسا ووٚن اُبے ابن کعب رضی اللہ عنہُ
anna alimta ce ko par logui pata abal munzir ichim sinjene kunyet nus ay abal munzir ce ko par logui pata annaha laylatu 27 ki yasuche sato himra qala bala adun sa balki akhbarana rasulullah sallallahu alaihi wasallam ashabis rasulullah sallallahu alaihi wasallam khabar annaha laylatun ki yasuche surat sabihatuha subuh enukstut azan tatlu shamsu Ahtab şu tulu gısan laysa laha şu a. Atışı şu anayım kirni ki. İşi kan zor asan pemut. Magar kim vaht? Yut yinsa tulu gısı. Yine şur olsunuz. Bu iş bana emi alam tısız kâf. Peçan. Magar i peçanın kişi müşkü. Yine ikim andaz uz peçanan ki yeri kan zor. Vükenes kim edbar peçano. Bu etin şey yüzün işi laysa laha şu a. Magar hadis şu sahih. Tikazi işi var hınca en amut hadis. Ta muslimisin dar tuşiye. Ta yüzün iyi parmağı ki tatlı şamsu laysa laha şu a. ki toluş gelsen hafta bunda açır asan kya am kirni ki yani kirni murat ki kam zor şes asan açit pörtte amut sahihul camiye sındır şu amut hadis sahihul camiye atındır şu amut hadis suman zaşıtı pansıtı Suman zaşıtı pansıtı. Ta çamut it koydu. Dus bihu şamsu sabi hataha. Ta ahtab şu yani subhay imdi subhay it koydu kasan zayıf hatan. Kamzor şey asan hamra vajı asan şey asan. Yani tek matlab bu tiş hemsun murakın lay salaha şu a. Atış asan. Gurub gasın vakti şu asan. Ay koydu insan asan şu gurub gasın vakti vajı arıyor a. Ta işin yani imi matlab bu atış asan imi kamzor imi kerenin hızlı keyfet. Bu ifarmu etini alam tutunuz imi alam tutunuz peçhun beyin. قعدتنا وحفظنا يعني اش بندروتي اش تويات والله الله سبحانه قسم لقد علم ابن مسعود بيشك سوچ زانا ابن مسعود رتنو كيا تا انها في رمضان كي رات چلاز تو رمضان سن وانها ليله 27 يا سوچ ستوي مر حتمي شني كي كيا جي شو ترا اش فكري كيا جي اگر ستو حتمي آسي تل گسني اكو مي آسن كي تل گسني تريو مي آسن رسم اكو فرمود كي تا مي كتسمش Ya hatmi şimdi ki işi yani panın ak tajrub bana it panı it pört pört ki dil. Kız insan sen ya kat tajrub go kabzeli kun samut Allah kun ak pört go. Pati mis pola bir sato go tek mala bunu pat roz sato hay. Emi mi ya şey omani. Yani işi emi el var ki çünkü işi bana bu çünkü işi emi el var bana niye. Tikay yeten basan şayet ki hatmi. Tikay yeten çına bana niye ki an nahalay da tusabi mu aşı. Ya su çıkacım. Sato hay. Go işi yani aman ittifak ki aman yani aman amo lob sato hay. İşi ittifak. Tikay yeten sa seri hiriz bu çoğu da tarafı hatmi işini. Hatmi işini ki. Patman amun Ubay ibn Ka'b raktanu walakin kariha an yukhbirakum fatattakilu magar aima sa kor kya yani na pasan ibn Mas'ud raktanu ki sudiyo tay khabar te pat kiyo ti at pet kya yani dar tu itrayo ti pet dok yani te mala go tu estrayo dok ti tu kiyo patsato i we kanas gomuts on tasno tu dok tromut karbe sato ma hala ti sanso hi ki yani sato ji pet pet dok karun ki bol ki asul chi ki he ki mun takal gasi te pet tu bishas tarah hadis un fikri i pet asu chi ki hadis mas tu chi quran go na jo 500 mishal go ta ti to fikri ki yani lail tu kadar تم ایک بار وشان چھ اس کی اپ اکو ہی مچھ بخاری رسم اکو ہی میجا امی ام ساتن رسول ہم پتہ سجد کر صبح تم ساتوس پتہ بالکل ان راف اس مسجد تل اپ سے رت سے تو نتیج را کہ اپ رسول فرما اس کی میں سا آیا ہے ہاں تو مگر واس کو ایک میں سا وش پن پان سجد کران مست اپ اس مس وہ تم سات اپ کوئی شی منتقل در رسول کا سان اور تیش صحیح تیش حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ سری ام دلیل ان سری احادیث ان پتہ یہ فیصلہ اپ شان کہ اصل چی ایک شی منتقل گسا تیش ہدی سو مستران پیم سے تنا پیوم شلو چھاڑا پتہ یعنی ہم چھ ہم چھ دات یعنی ات آسا قدرتی ات اندر کی تکے صحابن یا تابعین منس بڑ شوق ام کا چون کی اس گچ را یعنی لب تم اید بار تو یہ ممکن ہے یہ ممکن است ممکن یعنی ممکن چھ کون سات یعنی اللہ تعالی کری یعنی عنایت کس عطا کی تم اس خواب زری لگس پتہ یہ ممکن تو مگر یہ سن چھ کی اس کو نہ ولت کی حتمی چھ یہ ہر وقت کیا یہ ہے رات روزاں ستوئی تو سلس ایت صحیح الجامعہ صحیح الجامعہ سے اندر شاہ آمد چومنزا شاہ دوسط نمبر حدیث بیاخ کلامت شاہ اگر یعنی انسان یعنی آتھ چی روزن پاتھ صحیح الجامعہ چومنزا شاہ دوسط نمبر حدیث رسول اللہ فرمو لا حارتن ولا باردتن یہ راحت نا آج زیادہ گرم نا آج زیادہ یہ تھنڈ ہے یعنی آتھ مزا شاہ موتدل موسم یعنی آسیت موسم موتدل بے بیاخ علامت فرمو ولا یرما پیہا بی نجم
Hem tarafta iman, tir iman lagavni yine insan, raj yine çıkar, atfar mı Allah'tan ki yasa bunu işte, rujum malli şey yati. Yine hem taraf kimse iman lagav. İş müşan dedi kara konu. Müşan ki yine iman şey, bakan şey taraf yu. Tı iş, işiz geçti afro zandır. Ki bu iş farmu ufak alamadı. Tı vala yurma fi habi najmi. حدثنا حميد بن مسعد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا عيينة بن عبد الرحمن قال حدثني أبي قال ذكرت ليلة القدر عند أبي بكر فقال ما أنا ملتمسها لشيء سمعته من رسول الله صلى الله عليه وسلم إلا في العشر الأواخر فإني سمعته يقول يلتمسوها في تسع يبقين أو في سبع يبقين أو في خمس يبقين أو في ثلاث أواخر ليلة أو في ثلاث أو آخر ليلة يا شيطني أو آخر ليلة إيش أو في ثلاث أو آخر ليلة ثلاث أو آخر ليلة وكان أبو بكر رضي الله عنه يصلي في العشرين من رمضان وصلاته في سائر السنة فإذا دخل الحشر اجتهد. أين بقى أبو سعيد الترمذي رحمه الله أنا لي إدني أثر بحديث سقوا إيكي إس أبو بكر رضي الله عنه. إيشنا أبو بكر رضي الله عنه كي بل كيش بيع صحابي أبو بكر رضي الله عنه. طبعا ذكرت ليلة القدر عند أبي بكر رضي الله عنه. طبعا أبو بكر رضي الله عنه يسوس أمس شاهد ذكر كارون ليلة القدر. Hakala eymunnak ma ana multanisuha burasına çana. Ne murad bu kısmı sırçı Ramzan'a mı çana ni? Ki ki? Kâci lişşeyin samiyatuhu min Rasulillahi sallallahu aleyhi ve sellem. En mucib ki kâci mecbuzun Rasulullah sallallahu aleyhi ve sellem. İlla fil aşril ala. Magar bu sın çana ayı pötmüz aşrasın. Benim matlab o işi pötmün daha hızın karan mehan. Pötmün daha hızın karan mehan. Tike ne onna ki yine içine hatim içini ki katır hızın dargaçı. Tayetan shi tawai shi dapan basu chana ip poeta rasul petmis ashri ashra sandar ye em shona baikan andar shi chana iki fa inni samiyatuhu yaqul ma sabuzun cha rasulullah sallallahu alaihi wasallam farmawa il tanisu ha fi tis in yaqai tu chhundiyo ni yem sajan nam rozan ba ki wo agar shi ni galib galib yatru asan shi temet baraman pro shi aksar ni shi ngra pan yaryat kya ini tru chana yem sakis ona yaryat kasun shi matru ala kun tru tishasun گویتن چھ فرمو تو چھڑیو نی پھیتس ان یاب کائن انسان نام روزن بکی تے مرو اپو شال تے مطلب کیا گو اپو شال او پھی صاحب ان یاب کائن یا انسان سات روزن بکی کچھ گو تیلے تریبو شال او پھی کمز ان یاب کائن یا پانچ روزن بکی پنچم شال او پھی سالاس یا تری روزن بکی مراد کیا چھ ستوم شال او اخر لیلت ان یابوس کنتری شال یعنی ایمے بار مانو اتنس اخر لیلت گیا تر گو ای مان نو وتر کنت ایمے بار وشبان وقان ابو بكر دپان ابو بكر رضي الله عنه يصلي في العشرين من رمضان يوس نماز پران يعني وهن امن يمز رمضان چ واه وہ روز اس اس يمز قيام الليل اس کا يوس کا صلات ہی پھر سایہ سن يوس تے پر پران پر تن کیا بوتن يعني ورس کرا اس پر ورس قيام کرا يعني تہجد کیا تے پر اس قيام ہی کرا مر فیزا دخل العشر امسا تے عشر روز اتانی دہم کوس دہ دو رمضان پتی ایج دہ پر چا اس لگا محنت کر تاوے ونم گنتی بنس سنا باکر مزی کی بس سنا تہ کہ مشبوز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوا گو اصل چیز یہ ہے یعنی انسان چھ مندہ رتن مس پتہ گر مندہ رتن مس طاقت مس کر محنت تہ کہ طاقت تلی سو ام تہ یعنی یہ ہش راجا واو من حدثنا محمد بن غیلان قال حدثنا وقیع قال حدثنا سفیان عن ابي اسحاق عن حبیرہ ابن یرین عن علی رضی اللہ عنہ أن النبي صلى الله عليه وسلم كان يوكز أهله في العشر الأواخر من شهر رمضان. أم بات أبو إسحاق الترمذي رحمه الله بابنا باب منه. يعني باب منه مراد شيء أثبت كورن البيت كان ترجم كام شيء كي تبل كي أثبت بيت مسجد تالو. أثناء الحديث أن أبو إسحاق الترمذي رحمه الله عن علي إيش علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان يوكز أهله في العشر الأواخر. في رسول الله صلى الله عليه وسلم شعر كرام بنيس أيالس تہ اخری عشر سندر رمضان کس من شهر رمضان یعنی یوس امی ادوار تہ کیازِ رسول اللہ پانہ تہ کران محنت امن دہن رتن بیش کرناواں کیا بلکہ پنس عیالس بیش کرناواں تہ کیازِ بہرحال یعنی اتھ اندر عبادت گئی عبادت ٲسۍ تہ بے لیلۃ القدر کی ثواب حاصل کرنہ خاطر حدثنا قتیبہ قال حدثنا عبد الواحد ابن زیاد
عن الحسن بن عبيد الله عن إبراهيم عن الأسود عن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيرها. أم قد أبو إسحاق الترمذي رحمه الله حديثنا عن عائشة عائشة صديقة رضي الله عنها رواية كران قالت دفق كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر رسول الله صلى الله عليه وسلم مهنت يعني بتمس من دهن يعني رزن اندر رمضان كن ما لا يجتهد في غيرها يسا مهنت اشت كران ام وراء بايكن كين قد تكال اتش طرح فكري يعني آخر اندر يعني اتش طرح فكري هاي تريك شو اصل كي انسان كي من دهن يعني رزن ستا مهنت تا آخر اندر خاص کر خصوصي طور كمن يمزن امتاق رز چه تا آخر اندر شبشان اس بيتي يعني اشان ات رز متعلق تا ات ستا فزيلت بخاري سنة شيء زساس صدا نمبر حديث بخاري سنة شيء زساس صدا نمبر حديث تاج فرمو رسول الله صلى الله عليه وسلم اتي ومن قام ليلة القدر إيمانا واحتسابا يوسى ليلة القدر سكر قيام بإيمان عاش عاشس بإحتساب إحتساب هو إيكي مثلا بتا الله كي الله تعالى كيا مزود دينا يهات كير كيا إيش تمسه تي مس جذب تمسه ثقني كين تي كيا إيش بتا ثقان جزور إنسان إنسان يبعد تي كير تمسه ثقني مگر ایشو چونی که مسئله همت کیا ایش پتہ اللہ تعالی دی میات کیا یعنی ایش ایش بچانے تو شو اکثر لو یعنی اکثر لو خوشو تو تم دوس وایرا زیادہ محنت کرن پنن کار مت پے کہ مر کام شو ما مٹ کی کی بوس تا پائلو مت دوس یا بوس بیگا مگر اگر معمولی کا کنت اس نو پھٹ بیگا ہتا کہ سکون اس تمس باجے اس کی دورس نو ماج رکھو لیتی کر اس تے پاہی مشور فرصت کی مری سا پانی کیوں چھ سنتے چھ کو فرصت نہیں اصل چھ کہ یعنی ہجم نو پھٹ تو کر اگر اتا کہ تنخواہ تے گس لڑ یعنی اگر تنخواہ لاگو تو تے گس لڑائی لو دفن اشی نہ دس دی کوئی شرط تام کہ احتساب الیس یعنی انسان ال احتساب آسان چھ تلش پکائی یہ برو کن تکہ احتساب چھ بوڑ چیز تے احتساب چھ اسلی ایمان تھی پوزیٹی تکہ احتساب چھ تلے تھائی اللہ فاس پر ایم سی ایمان اس فرمو من کام لیلۃ القدر ایمان و احتسابا تے غفر اللہ ما تقدم من ذنب امش مغفرت ما کرنے کی سبب کن گناہ اس گم اپ نو نس کہ یعنی کبیر خطر شاس انسان اس کرن کیا نی توب تے مگر سگر اچ بڑ بار نعمت یعنی لیلۃ القدر اس مس گن گناہ ما ان پچ وشانس بخاری سندر چ 2015 نمبر حدیث بخاری سندر چ 2015 نمبر حدیث ان ابن عمر ايش ابن عمر رضی اللہ عنہما روایت کرنا ان رجال من اصحاب النبي صلی اللہ علیہ وسلم اورو لیلۃ القدر فلمانا کہ امزن صحابہ اس کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو تمنا صحابہ لیلۃ القدر ہاو نہ خوابس مس پھر سبیل اواخر یعنی امنا ہے ان پچ من ساتھ مس پچ من ساتھ مراد کو تریو اپو تری تریو پنچ یتھے پٲٹھۍ یعنی پٔتۍ مین یِمن منٛز ییٚمہِ ساتہٕ یِمن آو خوابس منٛز وننہٕ مگر خوابس منٛز چھُنہٕ خواب چھُنہٕ حتمی کینٛہہ مگر چوٗنٛکہِ یِمن ٲسۍ رسول اللہ سُنٛد تصدیٖق کران امے دور اوس اُہُنٛد بناوِ خواب یعنی خبر تہٕ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ارا رؤیاکم قد تواطأت تہٕ بس چھُ وٕچھان تُہٕنٛدۍ خواب ہسا گٔے موٲفِق فی سبیل الاواخر یعنی یِم ہسا گٔے پٔتمٮ۪ن سَتن منٛز کیاہ یعنی یِمن یِمن شبن منٛز ہسا گٔے یِمن موافقت ہمن کانا متحری ہا اس آئے ژھانڈن وول شبہِ قدرس پھل یتحر رہا پھر سب علاوات پتہ ژھٲنڈِ نہٕ سُہ کیاہ پٔتمٮ۪ن سَتن منٛز گوٚو اتٮ۪ن چھُکھ اکوُہ ترٛوومُت یلہٕ تہٕ مگر مےٚ ووٚن اکوُہ منٛز چھِ آمٕژ تہِ یور گوٚو امہِ ساتہٕ اگر فرمو رسول تِمن یِتھ پٲٹھۍ ژھٲنڈِن یہِ تہٕ امہِ ساتہٕ فرمو مگر نتہٕ چھِ یہِ کہِ حقیٖقت کہِ یہِ چھِ گژھان انسان سارنٕے ہِنٛدِس وٕچھان چھِ اتہِ کیٛازِ چھِ مُنتقل روزان گژھان تہٕ تہِ چھُ تران فِکرِ امہِ پتہٕ وٕچھان أسۍ ابوٗ داوٗد سُنٛد 1318 نمبر حدیث ابوٗ داوٗد سُنٛد 1318 نمبر حدیث چھُ عبداللہ ابن اُنیس رضی اللہ عنہ چوٗنٛکہِ أمِس ووٚنُکھ دوٚپُس ہے یہِ اوس لۄکٹُے پَہَن أمِس دوٚپُکھ ژٕ گژھ سا پرٛژھ یہِ سوٗز واریاہ جمع صحابن ہٕنٛدۍ قبیٖل نٕے سوٗز دوٚپُس ہے ژٕ گژھ ژٕ پرٛژھ رسولس منٛز کَتھ مُتعلِق لیلۃ القدرس مُتعلِق وۄنۍ ییٚلہِ گوٚو أمۍ پرٛژھ رسول اللہ لیلۃ القدرس مُتعلِق أمِس فرمو رسول اللہ سُنٛد پتہٕ القادِلہ یعنی یِنہٕ واجِنۍ راتھ سُہ یِنہٕ واجِنۍ مُراد ہیٚکہِ نہٕ کیٛاہ ترٛووُہِم رمضان کیٛاہ فرموُکھ أمِس گوٚو اَمہِ ساتہٕ فرموُکھ أمِس ترٛووُہِم تمیُک مطلب گوٚو اَسہِ چھِ تران فِکرِ کہِ أمۍ ساتہٕ ووٚنُکھ أمِس أمۍ ساتہٕ ووٚنُکھ حتمی أمِس ترٛووُہِم گوٚو تمیُک مطلب گوٚو تمہِ ؤری آسہِ ترٛووُہِم گوٚو یہِ چھُ تمے اعتبار یُس أمِس گوٚو یہِ چھُ اَمے اعتبار فرموس ترٛووُہِم یِتھے پٲٹھۍ چھُ ابوٗ داوٗد سُنٛد آمُت 1386 نمبر حدیٖث ابوٗ داوٗد سُنٛد آمُت 1386 نمبر حدیٖث تَتہِ فرمو رسول اللہ سُنٛد لیلۃ القدری لیلۃ القدری چھُ لیلۃ السبع والعشرین ستووُہِم راتھ گوٚو مےٚ ووٚن نہ یعنی یہِ چھِ أمۍ وٕچھان مُختلِف جایَن فرموت مُختلِف گوٚو أمۍ تَل تران فِکرِ چھِ اَسہِ یہِ مُنتقل گژھان فرموُکھ لیلۃ القدر لیلۃ السبع والعشرین امہِ پتہٕ چھُ وٕچھان اسہِ ابن ماجہ سٕنٛد 1450 نمبر حدیٖث ابن ماجہ سٕنٛد 1450 نمبر حدیٖث اتہِ چھُ آمُت ان عایشہ چھِ عایشہ صدیٖقہ رضی اللہ عنہا قال دپان أمۍ کوٚر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارا ایتا
in waafaqtu laylatul qadr, me dito khabar agar me muafaqat gayi, yani murad cha agar me lag gayi laylatul qadr, ma adu bi kya dua kar qala taqulin is farmo rusmo tumana allahumma innaka afuwun, ya allah chukshata maaf karangu, tuhibbul afwa, chuk pasand tha ma kya maaf kar, faafu anni past kar me kya maaf. Aç mı akat mı diyeyim ki Tirmizi sandırışı 53 atruva numar hadis. Tirmizi sandırışı 53 atruva numar hadis. Taçı amut innaka afuvun paçam ve karimun lafız. Yı karimun lafız uçutu yat nuskas mı Tirmizi sandır. Uçan çutu ki yasçı sayı. Yasçı. Magar taracu at sandır uçutu aç parmağı Allah'ım albani rehmin at la asla la. Açın asli bu. Yine şu karimun lafız açı. Açın asal. Ki to she agar to yeten to khuliyo tru 53 tru asha Tirmizi par aati usho to ek ach karimun lafz mata chi sahi asay asay kaam dhaav mata raj atan andar shara fikri pat ki kyunki karimun lafz usche ichu na sahi ki wo ba atan munu kene dar sutan fikri ke afrat andar ti par zam shan chi sadis mat aam ke rosno farmo ke Allah taala mo mai fiti Allah taala mo ti salam ti dunya khos ta akhat mo ti yani ish betri dua ti yeten ti farmo kemis ki tsman ti par chi dua. İte bir sahihul cami sindir amutçu. Sahihul cami. Yani cami sagir. Adında amutçu başat artır nomor hadis. Başat artır nomor hadis. Kaç parmak il tamisu laylatul kadr. Tuy çöndün sa laylatul kadr. Ahira laylatul min ramada. Ramzan iş ahri raz. Buna yine işi muhtelif. Açak o ehtimalat verir ki yeke yine imsat kunt raz. İmsatı kunt raz. Mekar içi ehtimal imsat raz. Bu asıl çi bu taran fikri ve on ki insan kulliyet olsa şi nazar trao aç taran fikri ökri aşırsan da atimiz pa insanız mehnet kar. Or khas kar pa tamam ökri aşırsımız kya taak rötsün andar bülten Resulullah'ın farmo to tamam andar şaşan mehnet kar. Babu ma jana fi savmi fi şitari haddasana Muhammed ibn Bashar'in kala haddasana Yahya ibn Sa'id'in kala haddasana Sufyan'in anabi İshak'a an Numayr ibn Harid'in عن عامر بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الغنيمة الباردة الصوم في الشتاء. ام بچ ابو اس ترمذي رحمه الله بابنا باب ما جاء في الصوم في الشتاء كاش عامو تيم ساتن سرما ان سردي اس موسم دي پڑے چ سامان ان وانت کے ساتھ موسم موسم ان ساتن کیا روز اس اچ پتہ ان سامان کے موسم روز اس ان چ اتم سن قدرتی گوٹ سن دوست لگت بیش اس ٹھنڈی تریس چن پوران کی yani insan için zaten maşakat asıl piyaman ikin. Bu atmanın o şişi yani içi atmanın al ganimet ul barida. Yani al ganimet de ganimet şi. Ve al barida. Yani içi thand. De be kya asavun fişita. E roz yini kahmaz. Mantas. Bu yani içi. Tika içi pört tara fikri akıl sayıd insanız. İçi atmanın şi. Yani ganimet en iyi var ki mehnat çıkan. Muzu şi barat. Yani acı şi barat. Agar insan rat kaili tak tuasan var ya koyup tuaç tutu ya acı. Bu işi yine içi gönüyüm değil. At onu gelişi mali gönüyüm değil kızım. Albari dahi ne tanrı çi. Asla onu pişi ta. Babu ma ca'a. Ba'da allazina yutikunahu. Haddasana khutaybet. Qala haddasana vakurun muzari. An amri ibn Haris. An yukayr ibn Abdullah ibn Ashay. An yazidu malda salmat abni akva. An salmat abni akva. Radiyallahu. Qala. لما نزلت وعلى الذين يطيقونه فدية طعام مسكين كان من أراد منا أن يفطر ويفتدي حتى نزلت الآية التي بعدها فنسختها هذا يبو شاشي يعني باتكم بارها اتنشون أبو شاشي ترمزي رحمه الله يتنشون باب ما جاء كاش عمدار بارهم وعلى الذين يطيقونه يعني سورة بقرة اسمزي آية تاي چونك ايش بدا آخم درشي وشانيس yeten şey Salma ibn al-Aqwa radıyallahu anhu ayet olarak قال دپان لما نزلت حالا کی منو تے پات کیا جی اوش پات کو یعنی یتن در سیام سی اندر دا لما نزلت دپان سلمہ ابن al-Aqwa radıyallahu anhu ہم ساتھ نزل گئے وعلى الذين يتيقونه تمن پہ کیم زن طاقت اس من روز ہستا وان کی پھر یتن تو عام مسکین اما نس پھر یتن ایک مسکین سن کین ایک اس روز بعد یکار اوس یور بوت شور اوس Aysa bu ki roz ki kayfiyat as muhteli. Pris bat konu var ki. Gaye o siti ki yani ak insan ki imsatın imsatı roz thay he. İmsat pati cil iftar aşe karun. En pat him isha par ya tindir pe et mak laya. Bu osne ka kya ki? Bu eme edba. Ya iti os taran fikri ki roz andar osne haka yi kirit yani
پنس بس حاجت پور کی ایک طور پہ کی یہ کیا کرتی وہ پاتے انسان وچان چھ یتھے پر شروع اس مزوس اتکی انس طاقت آشے تی روزن مگر سو توس کیا کرا سو تھے گیپ دی دیت انس تھائی نے کی روز دی ہے پی دی ایکس دوز بار دی ہے کس مچ کیوں کیا پتوانا نی کان من ارادہ مننا تو یس اس مز ارادہ اس کرا ان یپ ترس روزے دل کھاوی و یپ تدی اس دی ہے پی دی حتا نزلت نزلت الایا یتیم پن نزل گئے آیا اللہ تی بادہ یس ام پچ پھنا سکھا تھا تی می کری منسو تمی کری منسوخ تو اس اللہ تی وعدا تو یہ آیت اس مسلمس اندر ستوہ شت دوتج نمبر حدیث مسلمس اندر ستوہ شت دوتج نمبر حدیث تچی آیت کا ذکر اگر چی پانے تی سمجھ یوان یعنی پتہ ہے پتہ فمن شہید منکم شہر فال یسو یس تہ مس تی و ریت پائی تم سے تھانے کیا روز و یعنی پتہ یہ گو منسوخ پت و آیت یہ وچ اس پات کو نہیں چاہن باب من اخلص ثم خرج يريد السفر حدثنا قتيبة قال حدثنا عبد الله بن جعفر عن زيد بن اسلم عن محمد بن المنكدر عن محمد بن كعب انه قال اتيت انس بن مالك رضي الله عنه في رمضان وهو يريد سفرا وقد رهلت له راحلته ولبس ثياب السفر فدعا بطعام فاكل فقلت له سنه قال سنه ثم ركب ام پچ ابو سے ترمذی رحمۃ اللہ بابنا باب من اکل ثم خرج یرید سفر یم جن کیو تم پر درا تو چھس کے رال سفر یعنی ام مطلب گو کیا کہ شخص